ونبداو. السلام عليكم. سلام ورحمة الله. مرحبا سيدي. كي راك الضفدع؟ انا اللي رابح، انا اللي رابح ماشي ربحنا انت. طوابير في المملكة الإسبانية، عندنا طابور كل صباح نروح نجيب الفراس. أنا على 4 الصباح نبكر نبعث يما أنا باش تجيب لي 50 درهم. باش تجيب لي ماما 50 درهم أنا من والفريس المغرب. تعرفوا انت كي داير، انت راك خاسر. نعرفوا الفراس، عندي الفراس واش كتعرف؟ أو واش نطلع فيها أنا في كتعرف؟ السكيكدا أنا. واش راني كتعرف ندير فيها الفريس؟ أنا. كتعرف كتعرف كتعرف. اقعد في بلادك. الله ما تجيش يسهل. عندي. الله يرحم بك غير ما تجيش حبيبي. عندي، اقعد في بلادك. بعد 4 سنين ولا 5 سنين تعرف الجزائر وتعرف البروك. الله يرحم الوالدين، حلوا لنا الحدود، الله يسهل عليك. اقعد ثم، اقعد ثم، اقعد ثم. عافاك. دير الله في الضمن، دير الله في الضمن مع الجيرين وخلي كبسوا لك وصور. الله يرحم بك، حلنا الحدود. صح برليكو صح. الا ما راكش داير abonné غير abonner، ادخل لل compte تاعي وكاين فيه بزاف les vidéos شابين.